دا معراج۔ نبی میکوں ݙیکھ تے ݙیکھے تے ول اے میرے نبی دا معراج۔ اے توں معلوم تھیندا بیت المقدس وچ انہیں دا معراج ہے جنہیں حضور دے پچھوں نماز پڑھی ہے۔ میں خوش بخت نہیں جو حضرت منظور حسین شاہ سئیں دے سامݨے تقریر کراں۔ ہک اے ہوندی ہے، او سوہݨا اتھاں، او صحیح ایں واسطے جو نبی او آہدے ہاوے جو ربی نبی کیہو جیہا ہوسے، جیندے بارے فرمائے قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين۔ ہوں نبی کوں اللہ فرمایا ݙکھیساں تہاکوں، ݙکھیساں تہاکوں، اور ایہو جیہا جو ݙکھیساں تہاکوں، امام بݨیساں۔ لیکن تے اللہ فرمایا ݙیکھو اے وی میرا نبی، اللہ سئیں سچ ہے۔ جیہو جیہا فرمایا وی اوہو جیہا ہے، وأحسن منك لم تر قط، وأجمل منك لم، خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء۔ اتھے ہک ٻیا عاشقانہ پہلو، کیونکہ عاشق دی محفل ٻیٹھا، عاشقانہ پہلو چھیڑی ݙینداں۔ ہر جاہ تے رب دی مرضی ہے۔ آدم کوں بݨائس اپݨی مرضی نال، ابراہیم کوں بݨائس اپݨی مرضی نال، کتھائیں کہیں دی کوئی مرضی کائنی۔ کائنات کوں سجائس اپݨی مرضی نال۔ إذا أراد شيئا أن يقول له كن فيكون۔ کن سوچت فیکون، جواب تھی ڳیا، تھی ڳیا۔ ہر جاہ تے رب فرمائے اپݨی مرضی۔ جیں ویلے اپݨے محبوب دے بݨاوݨ دی واری آئی ہے، سجاوݨ دی واری آئی ہے، ولا فرمائے محبوبا ہݨ تیݙی مرضی، جیویں توں آہدا میں تیکوں اونویں بݨا۔ اے کہیں آکھے؟ حضرت حسان آکھے، وأجمل منك لم تلد النساء، خلقت مبرأ من كل عيب كأنك، كأنك، كأنك قد خلقت كما تشاء۔ محبوبا، تیکوں رب بݨایا ایویں ہے، ہر عیب کنوں پاک رکھیس، ہر ہی کنوں پاک رکھیس۔ محبوبا، میں تاں حسان آہداں جو تیکوں رب ایویں بݨائے جیویں توں چاہندا ہیں، رب تیکوں اونویں بݨیندا ہے۔ اے معراج عبدیت، آکھو عبد دا اے شان ہے، تے میرے نبی دی شان رسولیت دا کیا مقام ہے، شان محبوبیت دا کیا مقام ہے۔ اے تاں عبدیت ہے، عبدیت ہے۔ توں آکھ ݙیندیں نبی میݙے ورگا ہے، او آکھ ݙیندے نبی میݙے ورگا ہے۔ او اندھے تھی تاں سوچوں چا جو ساݙے ورگا ہووے ہا، تاں بغیر جہاز دے انسان نہیں ونڄ سڳدا۔ میرا نبی براق تے چڑھا ݙیندے۔ ہائے۔ اور براق کیا براق ہے؟ براق برق دی جمع ہے۔ براق برق دی جمع ہے۔ برق آہدن بجلی کوں۔ اے تیݙی ہزاراں، 11000 وولٹ، او کئی ہزار، 11000 ملا تے برق بݨدی ہے۔ جیڑھی ݙو بادل رلدن تے چمک لڳدی ہے، اوکوں برق آہدن۔ ایں بجلی کوں توں چا ہتھ لا، توں انسان ہیں، عبد ہیں، میرا نبی عبد ہے۔ ہیں بجلی کوں توں ہتھ چا لا، ولا آکھ میں نبی ورگا۔ ہیں بجلی کوں توں 11000 تاں 11000 ہے، 240 والی کوں ہتھ لا۔ تیں اتھی پڄ ونڄݨا ہے۔ تے میݙا نبی سواری کیا تے ٻیٹھا کریندے؟ براق تے۔ ہائے، ہائے، ہائے۔ برق جمع ہے، براق دی جمع ہے، برق دی جمع براق ہے۔ تے ہزاراں بجلی دا او تاثر ہوں وچ آ جیڑھی وچ میرے نبی سواری ٻیٹھے۔ سوہݨا حد کتنا، نبی سئیں فرمیندن، جتھاں دید دا قدم آ، جتھاں دید مکدی، اتھاں اتھے قدم بݨدا۔ جیڑھی سواری دے اتے تیرا میرا نبی ایں وجود نال ٻیٹھے، او برق ہے، براق ہے۔ او اے شان والا ہے، توں 200 ہیں واسطے تاں رب بݨوائی ہے بجلی۔ جو آہدے میرا نبی نہیں بݨ سڳدا، پورا بجلی دے بہان، تساں نہ ہوسو جات۔ لیکن اے ݙیکھو، ایندے دی بجلی ہے، ہتھ لئی ٻیٹھا۔ لئی ٻیٹھا نا بھائی جان۔ ایندے دی بجلی ہے، لیکن ایندے اتوں اے کڈھ سڳ، ولا میکوں آواز، بھاویں مولوی ہے۔ اے شان بشریت، اے شان عبدیت دا پردہ ای، جیڑھے پردے کوں ہزارے شاہ آہدن، جیڑھے پردے کوں غوث الاعظم جیلانی آہدن، جیڑھے پردے کوں فضیل بن عیاض آہدن، جیڑھے پردے کوں حضرت جنید بغدادی آہدن، جیڑھے پردے کوں حضرت حسن بصری آہدن، جیڑھے پردے کوں حضرت حسنین کریمین آہدن، جیڑھے پردے کوں مولا علی آہدن، اے پردے وچ آندا ای، جیڑھا حسینی بݨدا ڳئے، جیویں ٻیٹھا کھیݙے، اونویں ٻیٹھا لال بݨدا۔ ڳالھ میری تہاݙے منہ اتوں نکل ڳئی، کیونکہ میں آپ وچوں نہیں رہیا۔ ڳالھ میری تہاݙے اتوں نکل ڳئی، خود میں اپݨے آپ وچوں نہیں رہیا۔ تہاکوں سمجھ کائنا آئی۔ تو سبحان اللہ اچا لا تے میں پچھلے وار۔ تیری سبحان اللہ میں چس نہیں اچھی جنہیں کو بات چہرہ ݙے تے چس گھندا ٻیٹھا، پر توں میرا ساتھ نہیں ملدا، اچا لا۔ سبحان اللہ۔ عزیزان گرامی، آکھو عبد، عبد دی شان ہے، رب دی قسم ہے، آکھو جݙاں جبریل علیہ السلام آ تے اٹھائے، سینہ چاک کیتے، اٹھاوݨ دا انداز ݙیکھ، اللہ دی بارگاہ وچ عرض کریندے، ربا، تیرا حبیب ستا ہویا ہے۔ اللہ فرمایا، او جبریل آ، اٹھاوݨا نہیں، آواز وی نہیں ݙیوݨی، جبریل آ، پیر وی نہیں دباوݨے، ربا ستا ہویا ہے، اے ݙو جہان سارا سدھروائی کھڑی، محبوب کوں نندراں ݙیوائی کھڑی۔ ہائے ہائے۔ جہان سارا سدھروائی کھڑی، اے ݙو محبوب کوں نندراں ݙیوائی کھڑی۔ اللہ فرمایا، ایہو تاں راز ہے جیڑھا میں ݙکھاوݨا ہے۔ سینہ تڑپ تڑپ تے آکھے، ربا دیدار کرا۔ اے او شانے والا جیڑھے ستے کوں رب ݙس ݙیندے، آ محبوبا تیکوں معراج۔ اتھائیں تاں شان کریمی ہے۔ اچا لاؤ تاں سبحان اللہ ول میں آوی جاواں۔ آؤ میرے ویرو، آکھو جناب ول حضرت جبرائیل علیہ السلام عرض کریندن، ربا اٹھاوݨے، رب فرمایا آواز نہیں ݙیوݨی۔ حسین، پیر تاں آرام ہے چلو، پیر دباواں چا؟ اللہ فرمایا نہ۔ اٹھاواں کیویں؟ اللہ فرمایا یا جبرائیل، قبل قدمیہ۔ جبریل، تیرے لب جو چس آلے بݨائم، ایویں بݨائم۔ اڄ دی رات سانگے تاں بݨائم جو یکا فوری لب لاواں میرے نبی دے پیر نورانی کوں۔ ہاں؟ عزیزان گرامی، آکھو جݙاں کافوری لب نوری بدن تے آئے، میرے نبی دے دل تے ٹھل ڳئی، اکھ کھولی ہے، فرمایا جبریل، انداز ٻیا اپݨے آہدے سوہݨیا، اپݨی مرضی نال نہیں بلایا، رب دا فرمان ہویا ہے، تیرا اچا شان۔ آؤ میرے ویرو، میرے نبی پاک دی خدمت وچ عرض کریندے، سوہݨیا، مہربانی فرماؤ، براق تیار ہے، نال وی برات، برات وی نال ہے، براق۔